مردی که 14 سال عمرش را در پس مخوفترین زندان امریکا در گوانتانامو سپری کرده است. اسدالله هارون تنها زندانی شهروند افغانستان در زندان گوانتانامو است که به گفته عضوهای خانواده و وکیل مدافعش با وجود ثابت شدن بیگناهی او هنوز در زندان به سر میبرد. حالا برای او راهی نمانده است مگر اعتصاب قضایی در اعتراض به دوام حضورش در زندان. خانواده این زندانی حالا در یکی از اردوگاه‌های مهاجران در جنوب شهر پشاور در یک حویلی کهنه و مخروبه زندگی می کند. اینجا یک مادر، پدر، همسر و دختر کوچکی که هنگام بازداشت پدر 9 ماهه بود در انتظار آزادی اسدالله نشستند. تنها امید مادر پیرش که دهه 8 زندگی را سپری می کند بازگشت فرزند در بندش است. با دشواری گریه‌اش را کنترل می کند و با اشک و آه نگران وضعیت فرزندش است. از حکومت افغانستان و آمریکا می خواهد فرزند به گفته او بیگناهش را از بند رها کنند. بعد زر تر زر اخلاص کی کده امریکا مشران دی کده افغانستان مشران دی دو ټول لکه طالبان دی دو ټول دماغ ده چې دو ټول جوګ شي او زر تر زر اخلاص کی په دې ګرمۍ کې چې ته دعا پتی ماړه ونه خوري. پدر ریش سفید اسدالله هم به بیگناهی پسرش تاکید می‌ورزد. با آنکه اعتصاب قضایی پسرش را کار درستی نمی‌داند، اما خواستار رهایی زود هنگام اوست. دغه دنیاوال دی الله پاک دغه صلیبی سرخ دی الله خیر ورکی دغه دی الله هدایت ورته وکړي چې دا خوشي کی د باندې هیڅ شی نه کیږي او د باندې ډیر ظلم دی او موږ ته مرګ او ژوند په لاس کې دی. دختر اسدالله که هنگام بازداشتش 9 ماهه بود، روزهای دشوار بدون پدر برایش دشوار گذشته و حالا تنها خواست او رهایی پدرش است. ټول د افغان چارواکو او نړیوالو حقوقي سازمانونو څخه دا غواړي چې زما پلارجان په خیر سره راخوشي کړي او د پلارجان اعتصاب هم پای ته ورسیږي. د پلارجان اعتصاب موږ نور هم په تشویش کړي یو. برادرش هم اسدالله را بیگناه می‌داند و تاکید می‌کند که هیچ سندی که نشان دهد او جرمی مرتکب شده وجود ندارد. کلایف هغه په څو جلسو کې بالکل بیگناه ثابت کړي او د امریکا چې کوم ملټری یا پوځي محکمې دي هغه هم په دې قانع شوي دي چې اسدالله هارون یو بیگناه هیر شوی افغان بندي دی چې د ګوانتنامو کې اوسه پورې موجود دی. کلیف استیفورد اسمیت، حقوقدان امریکایی که وکالت اسدالله را بر عهده دارد، میگوید یافته‌هایشان نشان می‌دهد که موکلش بیگناه است. وضعیت اسدالله هارون تنها زندانی شهروند افغانستان در گوانتانامو خوب نیست. او از چند هفته بدین سو اعتصاب غذایی کرده و 25 پوند وزن کم کرده است. نگرانی های از فشارها بر او وجود دارد. این ما را با مشکل روبرو کرده است. من فکر می کنم این درست است که ما باید به دیدگاه اسدالله هارون احترام بگذاریم، ولی همزمان بدانیم که چی چیزی او را وادار به احتساب کرده است. اینجا در افغانستان هم سازمان حقوق بشر افغانستان که پرونده زندانی افغان را با حقوقدانان آمریکایی دنبال کرده میگوید یافته‌های آنان نشان می‌دهد که اکثریت افغانستانیانی که به زندان گوانتانامو فرستاده شدند غیر نظامیان و افراد بیگناه بودند. پرته د شک هغه تورونو ثبوتونه دی وړاندې کی او محکمې ته دی وړاندې کی چې هارون د خپل اعمالو سزا وګوري، خو که چیرته دا تورونه پر وړاندې دوی ثبوت او اسناد نه لري نو باید کوم قانون لاندې دوی په ګوانتانامو کې هارون ساتلی دی. با این وجود وزارت خارجه کشور از تلاش‌های دیپلماتیک برای رهایی این زندانی شهروند افغانستان از زندان گوانتانامو خبر می‌دهد. وزارت امور خارجه جمهوری اسلامی افغانستان از طریق سفارت افغانستان مقیم ایالات متحده آمریکا موضوع رهایی زندانی افغان در زندان گوانتانامو را با دولت ایالات متحده آمریکا تعقیب نموده و این موضوع را به شکل مسلسل پیگیری می‌نماید. پس از سقوط رژیم طالبان نزدیک به 220 شهروند افغانستان از داخل کشور و یا هم از پاکستان بازداشت شده و به گوانتانامو فرستاده شدند. گرچند بخش چشمگیری از آنان در دوره ریاست جمهوری باراک اوباما آزاد شدند و 5 عضو برجسته طالبان در این زندان هم با یک سرباز امریکایی تبادله شد، اما سرنوشت این شهروند افغانستان که غیر نظامی گفته می شود هنوز روشن نیست.